اور نبی صلی اللہ علیہ وسلم فرمائی شر الناس منزلتا یوم القیامة دا قیامت پر ورز بانے با دا مرتبی پر لحاظ سب بدترین انسان اگئی کنا اذهب آخرته لدنیا غیره چی دا بل دا دنیا دا پارا دا بل دا کرسی دا پارا دا بل دا عہدیو دا منصب دا پارا دا بل دا دنیا دا عزت دا پر اخپل اخیرت برباد کرے دا دا اللہ پر نیز بدترین انسان با دا قیامت پر ورز بانے دے دا بچو دا پار اخیرت تباکو دا اخپل نوسو دا پار اخیرت تباکو دا اخپل لیڈر او دا پاٹائی دا پار اخیرت تباو برباد کرے دا ڈلے ٹپلے او دا قام قبلے دا وجن اخبال اخیرت تباکو نو دا اللہ پیغمبر وی دا قیمت پورج بدترین انسان دے دے دا اللہ پنیز بھائی عزت مندو ہر چالا پکار دی جد اخبال اخیرت سوچو کی زب اسکوم زب امرمو دا رب العالمین مخطبو درے گمو دا زری زری حساب با اللہ لورکو نو ما سکڑی دی اخیرت مفتی محمد ابراہیم